یہ میں ہوں، یہ ہمارے دوست اور یہ پارٹی ہو رہی ہے۔ ماسٹر صاحب چیک کری تے دسنے کہ کیہ جی ٹیسٹ ہے، کیہ جی بنتا۔ مزہ آئی گیا، چس آئی گئی۔ تے چس آئی گئی۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج میں موجود ہاں زمان چوک نے ایریے وچ۔ ایک ڈڈیال نا ایک نیا شہر ابھری رہیا بڑی تیزی نال۔ اس نے ایریے جو حدود ہی موجود ہیں، اسی پلوٹ چوک بھی آخیا جانا، اور اس نے ایک نیا ناں پیا شیر عباس چوک، اتھا ایک نیا چوک بنتا اس نے نائیں نال۔ اج اساں موجود ہاں جہاں گرلز پر ایک شیر عباس پلازہ بھی ہے، اس نے اندر ایک نیا فاسٹ فوڈ نا شاپ کھلی ہے، تے اساں اج اتھے آئے ساں کوئی پیٹ پوجا کرنے واسطے۔ باقی یہ جڑی جس ایریے موجود ہاں، یہ شیر عباس پلازہ ہے، تساں اتھے تکی سکنے ہو بیک پر کافی شاپس وغیرہ جڑیاں اتھا اوپن ہوئی ہوئیاں۔ تے اسی مین روڈ ہے، جتھوں اس اندر اساں اچھی سکنے ہاں اس پلازے وچ۔ اس نی جڑی تساں بیک پر نظر اچھنی پئی ہے، اے پارکنگ ایریا ہے، کیونکہ یو شکل وچ بنتا ہے پلازہ۔ اتھا تساں جڑیاں پارکننگ وغیرہ کری سکنے ہو، موٹر سائیکل کوئی گڈیاں ہون، او اتھا کھڑیاں تساں کری سکنے ہو۔ اگر کیونکہ باقی جڑے پلازے بنتے او مین روڈ پر بنتے، اگر پارکنگ اتھا انہیں جڑی کرنی ہے، او مین روڈ پر پارکنگ کرنے، جس کی وجہ سے جڑا نا کافی رش وغیرہ ہوئی جانا، ٹریفک وغیرہ نا مسئلہ پینا ہے۔ یہ باقی سب ایریا ہے، یہ اس نا شیر عباس پلازہ۔ باقی اتھا جب میں آیا سا، او کچھ دوستاں نال آیا سا، تو باقی جلنے انہاں اساں ملاقات کرانے ہیں۔ جی ماڑے دوستو، تساں کی دسیا سی کہ ساڑے نال کوئی اج دوست بھی موجود ہے، انہاں اساں ملاقات کرساں۔ ساڑے نال موجود ہے نوید بھائی۔ جی السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ اج اساں کتھا موجود ہیں باونا؟ زمان چوک جناب عباس پلازے وچ۔ تے کتھا آئے ہیں اج، کیڑی شاپ پر؟ تے جناب عالیہ جوہر گرل پر آئے ہیں، کوئی کھانے واسطے، پیٹ پوجا کرنے واسطے۔ ماشاءاللہ سوہنا ویو ہے، بڑی بہترین جگہ بنائی نے، پارکنگ شارکنگ بھی ماشاءاللہ صحیح اندر جگہ ہے۔ اس پلازے نی جڑی پارکنگ بنتی ہے، کیا آخنے کہ صحیح؟ بہت زبردست، پورے ڈڈیال یہ پارکنگ ہونی جڑی اس پلازے وچ بنتی۔ تے باقی اج اساں اج کیا کھائی رہے ہیں؟ اج کھائی نا جناب یار، کوئی برگر شرگر کھائی رہے ہیں۔ اج کون کھلائی رہیا کہ دسو نا؟ برگر جناب جمیل کھلائی رہیا۔ جمیل یو کے سوں آئے تاں برگر سے کھوانے، تساں انہاں نال ملاقات کرانے نا۔ ساڑے بھائی جمیل ہونے جڑے یو کے سوں آئے، ساڑے اساں کھلانے سارے آپ ہی شروع ہوئی گئے اتھے۔ ایک اج سا انتظار ہی کون کیتا اساں۔ یوٹیوب نے تیار ہوئے ہوئے ہو، کھانے کرنے پہ یوٹیوب کھانے کی نہیں انتظار کرنا چاہیے۔ اج کیا کھلائی رہے ہو سائیں؟ کھلانی ہے اے گرل برگر، پیری پیری گرل برگر۔ یہ چپس۔ بڑا نائس ہے چپس۔ یہ سارا سامان ہے۔ یہ کہ چنگا کیتا اساں سارے سامان کی ہتھ نہیں لایا ہے۔ خالی اپنا سامان کھادا ہے۔ یہ ڈیو بوتل۔ کیا ہے کہ تساں سادہ پانی پیسو؟ بالکل جی، سادہ پانی، ڈرنک نہیں صحیح ماڑے واسطے۔ کیاں؟ ڈاکٹر منع کیتا؟ ڈاکٹر منع کیتا۔ یہ بندہ آخنا سادہ ہے پر سارے نا شہزادہ ہے۔ یہ میں ہوں، یہ ہمارے دوست اور یہ پارٹی ہو رہی ہے۔ جی ماڑے دوستو، اس ویلے ہن اساں کھانے نا سسٹم شروع کرن گئے ہاں، کیونکہ اساں کھلے آسمان نے تلے تساں تکی سکنے ہو جیڑا لبھا ہے سسٹم، کیونکہ اندر بہنے نی اجازت نہیں ہے کرونے نی وجہ سوں۔ اتھا کافی انہاں منع کیتا اندر بہنے سوں، کہ تساں اتھا اندر بہی تے کچھ پارسل وغیرہ سسٹم اتھا موجود ہے، تے سمجھو پارسل ہی اساں اتھا ہی بہی تے کھائی رہے ہاں۔ اے کھلے آسمان طرفوں۔ تے لوگ اندر بھی بہی تے کھوانا، سب روڈاں بہی تے کھوانا شروع ہوئی۔ کرونا آیا، ہم کیا کریں جناب؟ مجبوری ہے، مجبوری۔ مجبوری نا ناں کیا ہے؟ شکریہ۔ شکریہ۔ بھائی ساڑے دوست جڑا سسٹم تیار کری رہے کھانے والا، کیچپ وغیرہ سٹی رہے، باہر کری رہے۔ دیسی سٹائل، دیسی ماحول کراں۔ اس دیسی سٹائل نہ دیسی کھانا ہے۔ ہاں۔ دیسی کھانے وچ کیا اچھنا؟ کڑھی، لسی نا ساگ ہے، یہ تو ولیتی ہے۔ جناب، ولیتی ہے، پر دیسی سٹائل ہے نا۔ اچھا، دیسی ہتھاں نال۔ ہاں، دیسی سٹائل ہتھاں نال تو کون جناب۔ یہ ہضم ہوئی جاسی اساں لوکاں کی، دیسی لوکاں کی؟ انشاءاللہ جی، ہونا چاہیے ہضم۔ کیا ہے، ہوئی جاسی ہے؟ ہوئی جاسی، ہوئی جاسی انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے جا لفظ ہم بولے ہیں، انشاءاللہ پھر ہوئی جاسی۔ ماسٹر صاحب، کیچپ بہت سا شروع کرو۔ کیا کھائی رہے ہو؟ اے جناب۔ آلو۔ آلو۔ اے لو۔ دوستو، تساں ہن صرف تکی سکنے ہو، اساں کھادا تاں تساں کھادا۔ ہاں۔ اے جناب، یعنی برگر دسو نا جناب، یار۔ اے برگر۔ اے ہن کھائی تے پتہ لگسی، کھائی تے بہو نا، کیا جا بنتا۔ مشہور کر دیا جہان۔ ماشاءاللہ، بہت چنگا برگر ہے جی۔ ہاں، بھرا۔ اے جی ماسٹر راجہ صاحب کھائی رہے ہیں۔ ہاں جی ماسٹر جی، کی ہے جی لگے کوئی فرائز شرائز؟ بہت اساں کھانے ہیں، جو جانے ہیں، سارے اچھے لگے۔ اچھا، صحیح ہے، کھانا شانا صحیح ہے۔ وہ بھی۔ برگر شرگر کوئی کھائی چیک کرو نا، کی ہے جی لگا سو کی، کچھ ٹیسٹ کرو۔ یہ انہاں کافی جلدی بنایا ہے۔ جلدی بنایا نا، ماشاءاللہ اچھا بنایا نے جی۔ ماسٹر صاحب چیک کری تے دسنے کہ کیہ جی ٹیسٹ ہے، کیہ جی بنتا۔ مزہ آئی گیا، چس آئی گئی۔ تے چس آئی گئی۔ جی ماڑے دوستو، اس ویلے پیٹ پوجا ہوئی چکی ہے، تے اس ویلے اساں جائی رہے ہاں گھر۔ تے اس ویلے تساں تکی سکنے ہو، پچھے نیرا بھی ہوئی گیا۔ جی نوید صاحب، کیسا لگا ہے تساں کی اج اتھے کھانا جا کھادا ہے؟ بہت اچھا کھانا لگا جی، بہت اچھی وزٹ ہوئی جی، چل آؤٹ ہوئی جی۔ سب توں زیادہ تساں کی کیا پسند آیا اتھے؟ انہاں جناب عالیہ ٹھیک ہی ہے سسٹم، سارا ماحول بہتر ہی ہے۔ کیا مشورہ دیسو اتھے نے ڈڈیالے لوکاں کی، اتھے اچھنا چاہیے نہیں یا نہیں اچھنا چاہیے؟ چاہیے جی، بہت اچھی جگہ، وزٹ کرنا چاہیے۔ تے اتھے جنہاں نی وجہ سے اساں اتھے آئے ہاں، جمیل بھائی یو کے سے، کیا بولنا چاہنے ہو تساں؟ یہ بڑی چنگی جگہ ہے، تے پھر انہاں نے دسنا جہان گرلز بڑی چنگی جگہ ہے، گرل برگر بڑی زبردست ہے۔ کیا سو اتھے نے جی کھانے سے، یا سو فاسٹ فوڈ کھادا ہے، کیسا لگا سو؟ زبردست ہے، زبردست، بہت زبردست۔ میرے سب سے زیادہ چپس پسند آئے۔ چپس؟ نہ، نہ، برگر بھی ٹھیک سی، زبردست ہے نا۔ مجھے انگلینڈ نی یاد آئی گئی۔ ہاں ہاں۔ ہن انگلینڈ ہونا جان گے، اتھے ہی ہونا۔ اتھے ہی ہاں 6 مہینے۔ 6 مہینے اتھے ہی ہے، کیونکہ نہیں اتھے جیڑی ہے نا، کھانا بہت پسند آیا، اتھے ہونے کھایا گیا۔ انشاءاللہ۔ دیو ہن اجازت، کیونکہ شام ہوئی چکی ہے، تو جلساں، تب تک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ خدا حافظ۔